رحت المدرسة ولابس انا الوان، كضان المدير وطقني بنعاية. قلت له استاذ فدوى انا طبان، اريد ارجع بعد ما اريد اظل. قال تريد تنجح؟ قلت له رايد. قال ايش تنجح وسنتين عايد؟ قال اليوم هاي الخاطر الله، باكر من تجيني بوك صمطايا. جاب الأسئلة وقمت أنا صفين، حليت لسؤالي الباقي عفتيه. راحوا Likey.